میں تاں صفائیاں کر کر تنگ تھی ڳئی ہاں، یقین کرے۔ ہر ویلے میں صفائی کر کر، اݙو کر کر کے آنی ہاں، گھر دی کرینی ہاں، تھک پونی ہاں میں سنگت۔ ہک اندھاریاں ساکوں اتنا ذلیل کیتی کھڑین، اتنا کیتی کھڑین، حد کولوں زیادہ۔ کل اندھاری آئی، پرسوں اندھاری آئی، ترسوں، میں اڄاں صفائی کرینی ہاں جیڑھی ݙینہوار، اوہی ݙینہوار ولا شام دا آ ویندی ہے اندھاری۔ سارا ماحول خراب تھی ویندے، سارے برتن، سارے ایہے، ایہو حال ہے ساݙا۔ جی جناب، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینی ہاں میرے سارے ݙیکھݨ والے ٹھیک ہوسن، تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ نیک دعا دے نال اڄ دا کرنے ہیں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ صبح the time ہے تے میں گھر دا کم شم کریندی ودی ہاں تے بندہ تھک پوندے۔ رات کل میں ڳئی ہاں پارلر تے، اتھاں بڑا کم ہے، کسٹمر ٻہوں زیادہ ہن، جیندی وجہ کولوں میں تقریباً ولی ہاں رات دا 8 وڄے رات دے۔ تے گھر دا کم آن کیتے، ٻال آن سنبھالین، سنگت تھک پونی ہاں، ٻہوں تھک پونی ہاں، گھر دے کم ہی ڈھیر تھی ویندن۔ تے میں ہݨ ویندی پئی ہاں شادی تے، اڄ ہے پئے کانڈھا، کوئی ایݙو ہمسائیں دی شادی ہے گاؤں دے وچ، تے میں اڄ اتھاں ہی ونڄݨی ہاں۔ تے اڄ میں اݙو کیتی کھڑی ہاں چھٹی کم دی۔ سنگت اے ݙیہدے پئے میں سلائی کپڑے کریندی رہنی ہاں، چھوٹے ٻالیں دے ریڈی میڈ وغیرہ او سیندی رہنی ہاں، کیونکہ گھر وچ تھوڑی باڑی محنت او وی بندہ کیتی رہندے، کیونکہ تہاکوں پتہ ہے ہک بندے دی پوری نہیں تھیندی۔ ایں وجہ کولوں میں کہ چلو رات دے ٹائم گھنٹہ ݙو ترے چلو میں سلائی تے ٻہہ ویساں، کوئی کم چھک گھنساں سلائی دا، تے کجھ نہ کجھ تھی پوسی۔ تہاکوں پتہ ہے اڄ دے حالات ہک بندے دی پوری نہیں تھیندی، مہنگائی دے دور ہن پئے، بڑا اوکھا گزارا تھیندے۔ تے اے سلائی مشین ݙیہدے پئے، اے جتھاں میں کم کرینی ہاں پارلر والی، ٻہوں اچھی میم ہے، اوں میکوں گفٹ کیتی ہے مشین، میری سلائی مشین کائنی ہئی۔ تے اوں مشین ݙتی ہے میکوں، اوں آکھے جے تک توں سینی سی، جیڑھے ویلے ایہو تھیویں تھک پوویں میکوں ولا ݙیویں۔ تے حالی میں ایکوں رکھدی ہاں تے تیاری کرینے ہیں، ڄلدے ہیں شادی تے۔ جڑی رہسو ساݙی ویڈیو نال۔ اڄ دا ولاگ زبردست تھیوݨ والا ہے سنگت۔ اے میں گھر دا کم جیڑھا ہے اے تکھے تکھے سمیٹ گھناں، کیونکہ رات لیٹ آئی ہاں، میں گھر دا کم نہیں کیتا۔ ول ہݨ میں سویرے سارا فائنلی کم سارا کرݨا پئے ڳئے۔ ماہ نور فاطمہ وی میرے نال مدد کریندی پئی ہے۔ ڄلدے ہیں شادی تے، ڄلدے ہیں شادی تے۔ او ٹینٹ نظر آندا پئے وے پروں شادی والے گھر، تے اساں پہنچدے ہیں شادی تے، شادڑیاں مادڑیاں کھا کے پچھے ویسوں گھر۔ تے اڄ دا ولاگ زبردست تھیوݨ والا ہے، جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ تے میکوں کمنٹ ݙسیسو کہ تہاکوں دیہات دا ماحول کیسا لڳدے، گاؤں دا ماحول۔ میکوں تاں بڑا پسند آندے، جانور وغیرہ تے ہر پاسوں ہریالی ہریالی، تے بڑا اچھا ماحول ہوندے۔ میکوں تاں بڑا مزہ آندے وی، روح آہدے میں ونڄاں ہی نہ شہر دے وچ، اتھاں دیہات وچ پئی رہواں، کھیر مکھݨ۔ ہیلو گائز، السلام علیکم۔ میں آئی ہوئی ہوں شادی پر گاؤں میں، تے میں نے سوچا کہ آج تھوڑا سا ولاگ بنا لوں اپنی ویڈیو میں تھوڑا سا۔ جی جی، تہاݙی تاں چڑھے نہیں اڄ سارے نیٹ تے۔ کیمرہ میں اپݨے پاس لئی بیٹھی ہاں۔ نا، وہی ویسے کے لیے میرے تو ٹھیک ہے، ٹھیک ہے، الحمدللہ۔ تو سناؤ۔ تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ جیویں کہ پتہ ہے تہاکوں سنگت، دیہاتی ماحول ہوندے تے اتھاں تک پتہ ہے نیٹ تے بڑا ایشو چلدے کہ عورتاں متاں آ ونڄن، تے میں ایں وجہ کولوں ویڈیوز نہیں بݨیندی عورتیں دی خاص طور تے۔ میں چوری بݨاواں بݨا سڳدی ہاں، لیکن میں غلط حرکت بالکل نہیں کریندی، کیونکہ اے ساݙی عزت دا سوال ہے، اے انہیں دی بےعزتی نہیں، ساݙی بےعزتی ہے۔ تے اتھاں میں پہنچ چکی ہاں ہݨ، کیمرہ مین بݨ ڳئے ہݨ اتھاں میرا بیٹا امان اللہ، تے او شوٹ کریندا کھڑے جھمر وغیرہ، تے میں اوکوں آکھیے ہتھ نہ ہلاویں، لیکن وت وی ویڈیو اچ او ہتھ شتھ ہلیندا رہ ڳئے، طریقے نال ویڈیو نسی بݨائی۔ تے میں وی نہیں ڳئی جوانیں دے وچ کہ میں نہیں ویڈیو بݨائی۔ میں کہ جوان جوان ہی بݨیسن ویڈیو، میں نہیں بݨیندی۔ بس ماشاءاللہ برات تیار تھی ڳئی ہے، ہݨ برات ویسی دولہن کوں گھنݨ تے اوں کولوں بعد ول آ کے دعوت ولیمہ چلسی۔ تے سنگت جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ دیہاتی ماحول ہے، تہاکوں پتہ تاں ہوندے، یا رکشے ہوندن یا ٹرالیاں وغیرہ، ہک کار ہوندی ہے جیڑھی دلہن ٻہہ کے ویندی ہے اوندے وچ۔ صرف ہک کار ویندی پئی ہے، ٻئے موٹر سائیکل تے سوار ہن سارے، ہک رکشہ ہے جیندے اتے اساں سوار تھئے کھڑے ہیں، تے ٻئی جیڑھی ہے پچھوں ہک ٹرالی ہے عورتیں دی تے جوانیں دی الگ الگ۔ تے ویندے پئے ہیں دلہن دے گھر، جڑے رہسو ساݙی ویڈیو نال۔ ٹرالی تے اساں آپ نہیں ٻیٹھے، گرمی زیادہ ہئی تے میں رکشے تے ول ٻیٹھی ہاں۔ بس ہݨ اساں پرنا کے ویندے پئے ہیں۔